اريدك يا علي. انا رحت العلي ووصيت بيهم، قلت له يا علي عينك عليهم، هذول اعزاز ما وصيك بيهم، هذول اعزاز ما وصيك بيهم. يوم فراقهم يا يومي لك شر، يوم فراقهم يا يومي لك شر، عافونا وبلاهم عيب نقدر، عافونا وبلاهم عيب نقدر، نشم بهدومهم بلك الله نصبر، نشم بهدومهم بلك الله نصبر، بعدنا نريدهم وما يمشوا وعلى الماشي، وعلى الماشي ودر شوف العيون، وعلى الماشي واحد مختنق والثاني محروم، يكون وجوههم تنباع بالسوق، يمر ليلي.